بچه مه که استه مه پرویش از ما کده. ماشاءالله، ماشاءالله، زندگی. ازو بسیار پیار و محبت، یعنی که بسیار بهترین ټایم ما د بچپن ما اینجی د کویټه گذشت شده. شاید خاطر ازی که استه سون ما رخ کویټه که استه تا حالی استه، او چیز که استه مر تا حالی کش مونه اینجی واپس. ضروری به هیچ گپ است. مقصد از که شما شاید ریزه نیلغه بودین، شما پاکستان آمدین. بله. باز تربیت از تو ابتدایی، مگم اول ابتدایی تربیت از تو د خانه آجا. بله. آجا یا گرند مدر یا نانی د خانه شده. همزی خو چی خو فارسی تو ماشاءالله بهترین است. دیگه نجیب دیگه کوسچنز پیش کنی نه دیگه. از او بعد تعلیم خو تو استارت کدین؟ تعلیم استه بود د منی، تعلیم بسیار زود شروع شد د منی لیڈرشپ. اول که استه سکولینگ خو، سکولینگ، نه، سکولینگ استه، ما شمور بگم. کم کمپیر کده بدی نه. اونجی که سکولینگ پاکستان اور سکولینگ یورپ کم بدی نه که تو 5 سال را، 6 سال تیر کده رفتی. بله. چطور یادداشت چطور منی؟ وقتی که ما واپس رفتم، ظاهر اونجی که استه ما زبان ایرانی یاد گرفتم د منی 1 سال. ماشاءالله. ما 5-6 سال بودم دیگه. اور اولاد خو ایسته که زود، وقتی که انسان ریزه باشه، مایند انسان خو بالکل صاف، انسان زود یاد می‌گیره. تعلیم از اونجی کدوم د منی، مثلاً میٹرک کدوم، از بعد کالج کدوم، از کالج بعد که استه یک چند سال ما کار کدوم، ما که استم یعنی بزنس وومن بودم. لیکن از بعد که استه ما فیلڈ خو چینج کدوم، ما رفتم د منی هیلت کیر. اونجی که استه ما مثلاً ما بیچلرز دارم د منی ازو اور د منی ازی ما اسپیشلٹی ایره کدوم که ما ایلڈرز که استه ٹریٹمنٹ ازونا ره که استه ایلڈر مطلب که بزرگا. آن، بزرگا. ضعیف آدما. بالکل، بالکل. اور تو تربیت دمو سیکشن کی تو کار منی نه. ای وقت مو آزرگی پروگرام دری، ما کوشش منم لیلا جان، شمو کوشش کنین که آزرگی زبان خو، چرا که سامعین نازنین در گوش منه، اونا می‌خوایه. بله. ایره سیل کنه. نه، ماشاءالله، اینا بازم بسیار خوب آزرگی موگن درو. حالانکه اینا د ڈنمارک ریزه کټه شدن، بازم ما اینا را اپریشیٹ مونم ناظرین کرام که اینا بسیار خوب آزرگی موگن درو. خوب، لیلا چنگیزی صاحبه، شمو سوشل ورک هم مونین نه؟ یعنی د پاکستان که است ناظرین کرام که اولڈ ایج هاوس است، امو تر اونجی هم است. بیشک. که امو پیر مردا هستن که اونا که از خود خو سهارا ندارن، اونا ره شمو سهارا میدین. بله. فاینانشلی اور دیگه مورل سپورٹ وغیره اونا ره شمو میدین. بله. اور بیسیکلی شمو علمی کار مونین د اونجی. یعنی که آن، ما لیڈر ازو فسیلیٹی هستم. وقتی که بزرگا اونجی د خانه از خود خو ششته نمیتنن، اونایی که ضعیف موشن، اونا د منی، یعنی که بس اونا ره خانه، د ای جای از مو کوچ ماین. باز مو اونجی که استه یعنی که 24 آورز، 24 گھنٹه د روز که استه مو اونجی سه ټیم دره. وقتی که اونا نگهبانی ازونا ره مونه، هر نید ازونا ره، هر ضرورت ازونا ره مو اونجی مو پورا مونه. چاهے نان باشه، چاهے اکٹیویٹیز باشه، یعنی که برو رفتن، خود خو بال ششتن، مدد، هر نمونه مدد که استه مو او ره پلان مونی و ازونا مونه. اگر ای هم استه که مثلاً فیملی ازونا مایه، بس مو میشنی که ازونا گپ میزنی، یک دیگه خو صلاح مشوره مونی، آیا اونا اینجی خوش استه، خوش نیسته، کدام چیزا مو بهتر میتنی. د ای که استه فیلڈ از ما استه. بیسیکلی منجمنٹ ازو فسیلیٹی د دست از ما استه. او، ماشاءالله. اور ما که استم، بخیالم ای قدرتی طور استه که د منی کاری لیڈرشپ ما همیشه دل ما لگیده و ما او نمونه کار خوش دارم که مختلف باشه، سیم روٹین نباشه، یعنی که هر چیز که ما روزانه مونم او نمونه نباشه، د منی ازو که استه تبدیلی باشه، نیا، یگو نو گپ باشه. یا ما دماغ خو استعمال کنم که بھئی اینالی چی که مو ای مسئله را دره، آلی مو چی نمونه دیگه نمونه پیش میتنی یا ازی بهتر مو چی یک چینج باشه. آن، بالکل، بالکل. اور د منی ازی امو تر مطابق ازو که استه رجحان ما که استه طرفی، یعنی که کمیونٹی ورک آزرگی ام مثلاً ما بسیار شوق دارم. ظاهر مو خو فراموش نکدی که بیک گراؤنڈ از مو چی استه که مو از کجا آمده. هر کس که آزره استه اونا هسٹری خو خبر دارن او خاطر ازی که استه بسیار ضروری استه که انسان، هر انسان، ما هم خدا که مره وس داده، ما باید که یک نمونه، ایگو نمونه ما قوم خو واپس امو چیز واپس بدم که ما یک چیز تیر شدم از طرف مادر پدر خو، مثلاً فیملی ما ساتھ داده، ما هم ایگو چیز واپس بدم کمیونٹی. ای خو امی تر استه که هر کس که واپس بیده، او که استه یک نیشن که استه، او دیگه هم کلان شده، دلواج شده. نجیب، یک سوال شما کنم که لیلا ماشاءالله بسیار تفصیل اکٹیویٹیز یورپ، ڈنمارک، ڈنمارک یک سوشل کنٹری استه که او حکومت که استه نه، ڈنمارک، اسکینڈینیوین کنٹریز که استه نه، آدمای اونا گاهی گوش نمونه. بیشک. او حکومت ذمہ داری حکومت است که سنبھال کنه. آلی او چیز را اگر مو بخوای از لیلا جان ما سوال کنم که اگر ایکسپرٹیز خو د مستقبل صرف بر یک پائلٹ پروجیکٹ اگر مو د کوئٹہ بیاری، صرف د هزاره کمیونٹی کنی، ظاهر اینجا مو آزره، مو زن مو کار مونه، مرد مو کار مونه، بچه اسکول موره، بزرگا از خود خوره، مو یک آدم را پورا فیملی را پابند مونی. ای را بر ازی چطور لایحه عمل تو شمو برای مستقبل تیار می‌تنی که مو بزرگا از خود خوره کم بهتر زندگی کنی، باقی آدما را ذمہ داری شی کم کنی؟ امی تر شده می‌تنه؟ چرا نه؟ ای خو بسیار خوب آیڈیا، بسیار خوب سوچ که مو که استه، یعنی که ایکسپیرینس از ما که از یک دیگه ملک استه، او اینجی لوکلی استعمال شنه د بین آزرگی کمیونٹی. خو بسیار بسیار خوب گپ استه. از طرف از ما خو ما بالکل خوش آمدید مونم. شمو هر مدد از ما می‌خواین، ما شمو را اویل مونم. به خیال از ما اینجی که استه که ما مینگرنم که ضروریات یک پروجیکٹ بنیاد شی امی باشه که د خانه که استه شمو بزرگا را وقتی که اونا ضعیف موشن، بال شدن، تا شدن ازو ره شمو چطور منیج مونین، ای شمو بالکل یاد ندارین. ما بسیارا مردم توخ مونم، اون کمر از اونا خراب موشه، اونا را جان دردی موشه اور ای تمام ازی استه که شمو اینجی انفراسترکچر ازو نیسته که د منه هیلت کیر که مردم را تعلیم میده. ای یک سپیشل نالج استه که باید که انسان یاد داشته باشه که وقتی که انسان ضعیف را مدد مونه، خود خو هم انسان که استه تندرست بیله ساتھ ساتھ نه. ای خو نشنه که انسان خود بیماری بیله د منی مدد کس کدن بزرگا را. ای بسیار یک خوب، چی موگه، پوائنٹ استه، مو باید که نوٹ کنی. علاوه ازو، د منی ازی پروجیکٹ که شمو درو منشن مونین، مو که استه، مثلا خوراک، میڈیسن، د خانه چطور انسان، یک نشانی استه، خدا نخواسته انسان ڈائبیٹیز می‌خوایه شنه، چی نشانی استه، یا بلڈ شوگر، بلڈ پریشر هم که های موشه، چی نشانی ازو استه، اینا انسان شناخت کنه. اگر مو شناخت بیتنی د خانه، بسیارا ناجوریا که استه اونا یک از دور بز نموره. لیلا جان، ای تر کنی که نیکسٹ ٹایم که وقت تو پاکستان بایی، در ازی د نیکسٹ نشست یک دیگه تفصیل یک صرف امی ٹاپک را می‌گیری. انشاءالله. آلی د خیال از ما که استه نه، بعضی ٹایم یک چاربیتی شده. مجیب الله، چاربیتی گوش کنی. نه، بالکل، ناظرین لیلا خوش شده. یک مچید TV.